اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے، کیا نہیں سکنا کہ بارش آئے اور تھوڑا حادثہ نا نظارہ نہ ہوئے۔ تے اساں ہن بازار اچ تے نہ گچھنے، کیونکہ جمعہ پڑھی تے بازاروں ہوئی تے آ رہے سیاں۔ ہن تھوڑا حادثہ نا جڑا بارش نا نظارہ وا، او ساڑے عزیز دنیال صاحب، انہاں نی تصویر تساں سکرین پر تکنے پے ہو۔ دنیال صاحب کی میں گزارش کیتی کہ دو چار کلپ سوہنے جے بھیجو اور ذرا تھوڑے حادثے بازار نے، کیونکہ اس ویڈیو وچ السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ سب تو پہلے امید کرنے تمام سنگی ساتھی بیلی جتنے بھی ہے ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک جتھے بھی رہو تساں ہسنے رہو، وسنے رہو، فٹ رہو، سلامت رہو تے تا قیامت رہو۔ اس ٹائم اساں جناب ساڑے چہرے پر مسکراہٹ، ساڑے چہرے پر رونق جڑی ہے اور جڑا اے ہسی ساڑی جڑی اچھنی وی الحمدللہ اساں کی خوبصورت موسم ملی گیا الحمدللہ ثم الحمدللہ۔ اج 2 رمضان المبارک ہی اور میں آخنا جی کہ مزہ آ گیا، جمعے آلا دیہاڑا وی آ، بارش وی اور رحمت ہی رحمت اللہ نی برسنی وی۔ بالخصوص رمضان المبارک نے جڑا پہلا روزہ سا، او وی بارش وچ گزریا، ویڈیو نہ بنائی سکے۔ تے اج وی کوئی لمبی چوڑی ویڈیو نہ کرن لگے۔ ہن سجنے پے آں صرف تساں پردیسیاں کی، دیسیاں کی، بالخصوص پردیسیاں کی کہ بارش نا نظارہ کراساں، کیونکہ او وطن تو دور ہے، مٹی تو، اپنی آل اولاد تو، بچیاں تو دور ہے۔ تے انہاں کی اس بارش نا نظارہ تھوڑا جا کراساں۔ تے جتھے بھی رہو، فٹ رہو، اور ساڑے واسطے بھی اس رمضان المبارک وچ ضرور دعا کرسو، جتھے تساں اپنے واسطے دعا کرنے ہو۔ تے اساں غریباں کی بھی دعا وچ یاد رکھیا وے، تساں کی مزید نظارہ کرانے آں۔ تے جڑے احباب ساڑے چینل پر نوے وے، انہاں کی گزارش کرساں، ہائے ہائے ہائے، آواز بجھو۔ ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی بھی دبائی چھوڑیا کرو، تاکہ بآسانی ویڈیو جلے اساں اپلوڈ کراں، تساں نیاں پہنچی گئی۔ بس تساں کی بارش نا نظارہ کراساں، نظارے کرو جناب تے انجوائے کرو۔ چھتری نا اساں سہارا گھندا وا تے ماشاءاللہ، سبحان اللہ، بے ساختہ زبان وچوں نکلی جانا۔ تکی سکنے ہو، گراں نا ماحول آ خوبصورت، اور ادھر ساڑا باغ وی ہے جناب، باغ نا وی نظارہ تساں کرانے آں۔ تے چھتری وی ہے، اور بالکل سامنے اگر تساں تکی سکنے ہو تے نہیری پی وی بالکل، اور بارش صحیح جس کے آخنے کہ مزید بارش، جس کے آخنے گرج چمک کے ساتھ بارش کا امکان ہے جی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ پردیسیو، بارش نا نظارہ کرو۔ یقیناً تساں اس ٹائم اپنے جڑے سعودیہ، دبئی، انگلینڈ، بحرین، قطر وچوں ساڑی کی تکنے پے اور دیگر ممالک وچ، یقیناً انہیں پاسے موسم میدے نہیں ہویا بارش، لیکن وہ اپنے رضائیاں بستریاں بڑی تکنے پے یا ڈیوٹی پر تکنے پے نظارہ ہے۔ تے اپنے گراں نا تحصیل کوٹہ تھوڑا حادثہ گراں گلور ہی تساں نال مخاطب ہاں اور یہ نظارے تساں کی کرانے پے ہاں۔ خوبصورت نظارے، بارش تیز ہوئی گئی جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے، سبحان اللہ۔ جی سلیب، جڑے جانور ہے، اے وی گھراں نا سہارا لوڑنے پے، چھت نا سہارا لوڑنے پے، بارش کیونکہ بہت تیز ہی۔ تے اساں تے بالکل سجی گئے ہاں دوستو۔ ایک دم رکی گئی بارش، ایک دم ہلکی ہوئی گئی، بلکہ بہت تیز ہوئی گئی سی بارش۔ تے میں آخنا جی سجی گھلی گیا، چھتری بھی بالکل ہی سمجھو گول مول ہوئی گئی۔ بہرحال چلو، نظارے تے کرانے نا جی دوستو، تساں کی نظارے نہ کرائیے ہوئی نہیں سکنا۔ تے اج نی ویڈیو صرف نظارے ہی نظارے ہوسن، کوئی گل بات کوشش کرساں نہ کرن لگے، جتنا جلدی ہو سکے نظارے کیچ کری تے تساں کی جناب اپلوڈ کریے، اور تاکہ تساں انہاں نظاریاں تو محظوظ ہو۔ اور جناب ادھر بھی چیک کرو، کیا خوبصورت ماحول ہے جی۔ موبائل بھی سجی گیا۔ دوستو، ایک گزارش ہے کہ تھوڑا حادثہ تو اساں نہ جائی سکے بازار وچ، تے ہوئی نہیں سکنا کہ بارش آئے اور تھوڑا حادثہ نا نظارہ نہ ہوئے۔ تے اساں ہن بازار وچ تے نہ گچھنے، کیونکہ جمعہ پڑھی تے بازاروں ہوئی تے آ رہے سیاں۔ ہن تھوڑا حادثہ نا جڑا بارش نا نظارہ وا، او ساڑے عزیز دنیال صاحب، انہاں نی تصویر تساں سکرین پر تکنے پے ہو۔ دنیال صاحب کی میں گزارش کیتی کہ دو چار کلپ سوہنے جے بھیجو اور ذرا تھوڑے حادثے بازار نے، کیونکہ اس ویڈیو وچ تھوڑا حادثہ بازار نے بھی نظارے ہون، تاکہ نظارے پھر ذرا آنے ہونے چار چند لگ جاسن۔ تے تھوڑا حادثہ نا بھی نظارہ نال تساں کراساں، تے مزید بھی بارشاں نظارہ تساں مزید کرسو بھی اور مزید کیتا بھی وے۔ بہرحال تساں کی تھوڑے حادثے نے نظارے بھی کرانے ہیں نال۔ گجراں نی آواز تساں بجھو۔ تے بارش نا خوبصورت نظارہ، خوبصورت موسم، اس وچ تساں کی میاں صاحب نے ایک دو شعر سنائی چھوڑنے آں۔ تے محظوظ ہوئے ہو جناب۔ میاں صاحب آخنے کہ چنگی صورت تے اے عاشق ہونا، اے کاہدی اے وڈیائی، عاشق بن جا تو اس سوہنے دا، جس شکل بنائی۔ اور جنہاں نے پیارے ٹری گئے، انہاں واسطے شعر آ کہ ٹر گئے یار محبتاں والے، لے گئے نال ہی ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیڑے پاسے۔ لے او یار حوالے رب دے، تے اج لمبی پئی ہے جدائی۔ رب ملاسی تاں فیر ملاں گے، ہور امید نہ کوئی۔ سنی کندے ہن اتھوں جناب اساں اپر چڑھسیے کس طرح، اے بڑی کٹھن جیا رستہ، رستہ بالکل مختصر جیا لیکن چیکڑی ہے۔ تے دعا کرو تو چڑھی گئے اپر۔ او ہو ہو ہو، بلے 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 بلے۔ ہائے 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 ہائے، چکڑ بہوں ہوئی گیا جی۔ بارش ہی ماشاءاللہ بہوں شدید ہوئی، الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک نا شکر ہے۔ اور اس سائیڈ تے تساں اپنے ساڑے گرائیں نا وزٹ بھی تے نظارہ کری سکنے ہو۔ بادل وچ گھیریا ہوا ساڑا گراں اور بالکل آسمان پر گہرے بادل ہے۔ میں تھوڑا جہا اچی جگہ گچھی تساں کی مزید نظارہ کرانا۔ جناب تکی سکنے ہو، بالکل اڈرنی پی، لیکن اے ہے کہ کپڑے بھی سارے سارے سجی گئے۔ بہرحال ٹوٹے پھوٹے نظارے قبول کرے ہوئے، ناراض نہ ہوئے ہوئے۔ ہر طرف پانی ہی پانی ہو گیا۔ اس سائیڈ در اگر بدر صاحب نے جناب فصلاں نا ادھر انہاں نی باڑی نا نظارہ اگر کرایا گچھے تے کیا بات ہے جی، زبردست۔ ہر طرف ہریالی ہی ہریالی ہے، ہر طرف جناب خوبصورتی ہی خوبصورتی، نظارہ ہی نظارہ۔ بڑے بارشاں تو محظوظ ہونے، اتھے نکیاں وی جناب بدر صاحب نی نکیاں، مرحا زنیشا۔ کیا حال ہے؟ کمنی پی وے۔ کس نے کہا ادھر بارش میں کھڑی ہو؟ چلو جاؤ، چلو، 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 چلو اندر جاؤ، سردی ہے۔ بھاگ جاؤ، بھاگ جاؤ، بھاگ جاؤ۔ اے جناب میں آیا ادھر نہانیاں پیاں۔ سردی، اندر چلے جاؤ، اندر چلے جاؤ۔ گرائیں نا ویو اتھوں چیک کرو جی، بارش اور گلور راجگان گراں کا ویو۔ وادی گلور راجگان، تحصیل کہوٹہ کا خوبصورت سا گراں، خوبصورت سا گاؤں، جس کو اپنی زبان میں گراں کہتے ہیں اور اردو میں گاؤں کہتے ہیں، تھوہالسا گلور راجگان جی۔ یہاں سے ہم آپ سے مخاطب ہیں۔ چھتری بالکل ساتھ نہیں دینی پی، اے تکو اڈرنی پی، بالکل بے قابو ہوئی، کیونکہ اچی جگہ ہی، سردی بھی زیادہ ہی ہے تے ہوا بھی تیز ہی۔ بہرحال ہن ٹھنڈ بھی محسوس ہونا شروع ہوئی گئی، کپڑے سارے سجی گئے۔ بہرحال کوشش کرنے آں کہ مزید کوئی نظارے اگر ہوئی سکے ٹھیک ہے، نہیں تو بہرحال ویڈیو نا جلدی اینڈ کری چھوڑساں انشاءاللہ۔ بیٹے جا رہی ہو؟ جا رہی ہو؟ ٹوپی سر پہ کرو، سردی۔ جا رہی ہو؟ کدھر؟ ادھر جا رہی ہے، چلو جاؤ۔ آپ بھی جا رہی ہو پتر؟ جا رہی ہو؟ نہ جاؤ، رہنے دو، رک جاؤ ادھر ہی۔ جا رہی ہو؟ جاؤ، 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 بھاگ جاؤ، بھاگ جاؤ، بھاگ جاؤ۔ دوستو، گجنا پیا، اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ کیا یاد رکھسو جی پردیسیو، بدلاں نے گجنا نی آواز بھی تساں کی ریکارڈ کری دینے پے آں۔ قبول کرو، قبول کرو، زندہ باد۔ واہ جی واہ، سبحان اللہ۔ جی دوستو، کیا نویں تازی ہے؟ سکندر صاحب، تساں کیاں چھپنے پے ہو؟ پردے چ ہو؟ پردہ کیاں؟ پردہ تے عورتاں کرنیاں، تساں کیاں پردہ کرنے پے ہو؟ روزہ شوزہ رکھیا ہوئے؟ انشاءاللہ رکھیا وا۔ کتنا اج؟ اج دوا۔ تساں نا بھی دوا ہی آ؟ کیڑی کلاس چ پڑھنے ہو؟ میں 10ویں۔ 10ویں فیل؟ ہاں جی علی صاحب۔ دو سپلیاں۔ دو سپلیاں؟ جی۔ دیسو یا مشکل ہی آ؟ دیسی ہے۔ کدوں؟ 3 تاریخ آ۔ نہیں، صحیح گل ہی دیسے۔ جی۔ چلو محنت کر پتر۔ ہاں جی احمد جی، تساں؟ اساں بس 10 کری رہے ہاں۔ اگلی بھی بہن، ایف اے چ بھی فیل ہے او۔ ایف اے فیل ہوئے تو انہیں دکاناں پر ہیں کم کرنے ہو، زندہ باد۔ تساں پتر؟ اساں 10ویں پڑھنے ہاں، پیپر دیساں۔ 10ویں پڑھنے ہو؟ تے نویں چ کلیئر ہی؟ دو سپلیاں جی۔ نویں تے دسیا نہیں ہے، تو کس کس سپلی ہے؟ میتھ، کمپیوٹر۔ کیاں نا اتنا لائق بچہ ہے تے کیاں سپلی ہے وجہ؟ تیاری نہ کرنا ہے؟ الائٹ سکول تیاری کیتی سی بس۔ الائٹ وچ پڑھنا ہے؟ ہاں۔ الائٹ سکول وچ؟ جی۔ کیڑی جگہ پوریاں؟ جی۔ ایویں ناں ہی بنایا وا الائٹ آلیاں سو، پھر محنت کیاں نہ کرنا ہے؟ فیساں شیساں اتنیاں گھننے تے پڑھائی پر توجہ، خیر فیساں او گھننے، لیکن تساں کی توجہ تساں کی دینی چاہیے، فیساں تساں دینے۔ اس واری محنت کرساں انشاءاللہ۔ محنت کرسو، لیکن ہن تساں کی سمجھو نویں نی بھی محنت کرنی پیسی۔ بہرحال چلو زبردست جی، الائٹ آلیو محنت کریا کرو انہاں بچیاں پر۔ تساں کیاں مچھاں پر ہتھ مارنے پے ہو؟ نہیں، دیسو 10ویں نے پیپر؟ انشاءاللہ۔ کتنیاں سپلیاں وے؟ چار پنج۔ پنج چھ۔ تے دکاناں پر مال شال ٹھیک بکنا جی؟ اے حلاس صاحب نی دکان ہی جناب، تے حلاس صاحب اس ٹائم موجود کوئی نہیں۔ بہرحال انہاں نکیاں نال گفتگو کیتی، شغل میلہ لایا، چلو اتھا کھلتے سے۔ تے حلاس صاحب کہنے او ریسٹ پر ہے؟ جی۔ تے ہن ڈیوٹی آف ہو، عصر ٹائم تساں نہیں ہوسی؟ جی۔ تے عصر ٹائم او آ جاسن۔ چلو ٹھیک۔ دوستو، ماڑے خیال وچ بس اتنے نظارے کافی ہے۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نوے ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے، اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے نے حوالے۔